ኤርትራዊ ህልኸኛ የዚያ ትፈልጣለክ من جزا جزي من كتر في لقط ريخا كابن دا شيطان أمسي كجبر تراي تفقاد يتجمر كوين لنا كن من تايس أدف كن ركب نغرب زكوا فلوتيو تزحما خي هاسيلنا قال ناس ولا قصدق نبل على نمبر تي من استفقاد تجميرو trust me ولا الناس دراج يرودي قالوا يرود سبك جبريو this is very very سمعت زلويو I mean جزا ناخد جزا بكالا عالمكو تلماني خاكو you go to Kenya like a website كندي جزا وتي خاطري which one do you choose اب دبي ندرخوينكا حنت جزي مزول كايم كلاس تليفون ناس اليوم نالو نادولو كتجزي تدللي ها 50 قبل لكم اكثر مش يزلو ኤርትራው ግን በኤርትራው ይገዝዘልኝ ስለዚህ I hope ነዚያ ነገር ሪዮም ነታዝ በዘላ በቋነ ኮከምናቴ ድሌት ይለ መንግስት ከሰራሃሎ ገዛውቲ መንግስቲ ገዛውቲ በገንዘብ ይሰረህ ካምፓኒም ሲየስረህ ሽዑ ይሸጦ ስለምታይ አቡ መክሰብ ስለዘሎ መንግስቲ በተንዝራ በንዘሎ መክሰብ ድማ ነዝኹል አገልግሎት ዘሎ ነዝኹል ሰራተኛ ቤት ጽፈት ገዛውቲ ይሰርሃሉ كمزي أجر كهاجر كتمعبل تغلمبر نزوم دجزة لنا تراين دهريب كايسون تبغندي مريتي بكسر هو المبالون تبغندي جن تزبل سلطة كون تغلنا حنت كامبانا تشاينا مسيخة أوش تور حاجة زاو تكسر حزو خليه مسوم دهر جنزة في بكايم أوش تور حاجة فلا صوصر حلتا خليه متايلو ما بحدا تشاينا ومتايلو من إيرترا كنا يجيبهم 3 مليون ديك تجزة ينزل لي أخون صغاتكم كيلو كلتا جزا باسا كلتا جزا بس مرة كلتا جزا غتغلوكم غليلو يعني مالتيو it's very simple they can do this أنا كبيد مثلا نعطاتهم قليليو سلازي مستزلوا هاجر بزو صقاتا زلوا بزو حبت زلوا كتدحوزه تخل كابيتال ون سلازلوا حبتون سلازلوا نزي غدايزي بقربات منغستي اوف كورس تغدا زلوا سب كل غزي انتاي مسيلكم تاثير زلوا سبي بزعባ كنص الله زبلو عينت منبر ابايتن ህንጻታትን በነሃረ ከሰራሐሉ ይገባ ኢሎ ፕሬዝዳንት አሳፋወርቅ አብጀገ ዘለው ዜጋታትና በውልከን በጉጅለን ካልኢን ከሳተፉ አለዋም ናይዘባ አማሐደርተ እዚ አብጀገ ዘለው ዜጋታትና ሀብቶም አበይ ከዋፍሩ ከም ዘለዋም በግቦ ከሕግዙ አለዋም በመባል አብጀገ ዘለው ዜጋታት አብናይ ልማት መደባት ከሳተፉ በወግዕ አዲሙ ደገ ዘለው ዜጋታትና ዘለዎም ከውለት ዘለዎም ፖቴንሻል አዚ ከቢት ስለ ሃያል ስለዝኾነ ኣብዘው ኣብ ናይ ውሽጢ ልምዓታዊ መደባት ብቐጥታ ክሳተፉ ለለዎም ብውልቀ ደረጃ ድዩ ብጉጅለ ደረጃ ድዩ ብኸባቢታት ደረጃ ብሓድታት ዝነብሩሉ ዘለዉ ደረጃ ድዩ ሙሉእ ስታፍ ክህልዎም ክኽእል ስለ ዘለዎ ክብሮ ዝኽእሉ ኣበርክቶም ምዚ ቀዲመት ፀናሕቱ ክተኽሶ ፀናሑ ናይ ህዝቢ ቅድሚ ዝኣገረ ናይ ሰራዊት ተሓዊስዎ ኣብ ወፃኢ ናይ ዘለዉ ዜጋታትና ሙሉእ ስታፍ ክህሉ ከረጋግፅ ክኽእል ኣለዎ ኣብ ምንታይ ክሳተፉ ዝኽእሉ ንዑ بقبو كسرحلو لو منبر ابايت تبال عبي صقمنا عبي بدغنا منبر ابايت ابي اب كتماتات او حوص كتماتات زرقحو انتاي كمسل كخلالو اجي بزح حساب زنبرلو زلو اغنديو تنداديو عقدوديو فدبوديو مربعديو ناي بحكي بوقعي لسبات كنورو لي الكازارب دكالا يكونن لنا اجيغن بحشا كنكيل سلازلنا لمعت ابايت زملكت مدبنا مسغزينا معبله زرغحو ان سفحه اب كتماتاتن عبيتي تكونا حدتاتن تراكاي تكوره نغطرات دتمته بفلاي مز قديمه توصل صنعونا لمعت مدبات بالكا وسوت اساسيرو خيد خلالو كان ذاكل ما ياكلنا لنا ديغاتات اللون اي ساعات شجر يبلنن دبالا فرياتنا حرشين كان عبي خيد يزبال دلو او كسرح دلو او قلبت سب وحد يكون مش كله دفترلو دلو عدلات كنا موداتا منبر بيت كله وصل دلو ناي منبر ابايت استراتيجي دبال حدش عجز جمر دلو يكون عبيت ختماتات تجمر بروجكتات الله درو جميرو زقصل دلو محلب ده يرخب بروجكتات الله ابغليو بوتاتات سب سفرلو دخل كنتات الكات زاربلو ده يتغل ناي منبابرو كنتات وينسل دلو بزوم قدمت تقصهم ناي قداملتات نبلهم منبر ابايت دبال بعتوب كحسبوا له خلال الله نعوذ ملكت قدتات عينتات ناي انصاتات
مسو كمالا دلو مباتاو غلغلوتات نا الكتريك نا ماي نا شراغات قال تفلالي غلغلوتات انتاي كمالا غير بحال دلو نسنا تمالالو منبر ابايتي خم قدامنت لكن حجي تفطنو صبو تعويتنا له ما تعوتنا لهم قمقمنا نقبر نخلينا نزحر عجيقن كنا خنا نهرو هنكيل على الناس مدب هم قدامنت هاقراو قدامنت تبايل توسيدو دلو دحريو بغطات متس محبراو غلغلوتات محبراو غلغلوتات حبيب الدهوي محبراو غلغلوتات تمرتي تعنا نعمل علو إلى تغشاد اللخون الله ناو المنتايو ناي تمرت مدباتنا مس كله بحقنا خمت الدليناو اي سلطنان ابز هاجر دلو ጸጋን አይሰብ መወዳት አይብሉን في ناي تمرتي مدباتنا ግን ከምት الدلينا كذن بزغونه نو هجي ناي مرحا قدنا خلصا قبرالو انتاي مياش قبر دلو منتي سبنا مويا فلتت قسيمو ابتز بعد دلو قدامنتات بعد معنت كبركت منتي كاب قدمة تمرتي جمير قدمة تمرتي من البات كم قداماي مدب تتحيزو نفعلو دلو بعد تقال لقن ጸጋ ሰምና ከነ حبتم ጸጋ ሰምና ከነ حيل መሰረታው ስለዝኾነ ዝኾነ ካልእ ጸጋታት ቴክኖሎጂ ሎ ማል አሎ መሬት አሎ ማይ አሎ ኢልካ ክዛረብ ትኽእል ልዕሊ ሰብ ግን ስለዘይ መጽእ ናይ ሰብ ጸጋና ከነ ማዕብለሉ ንኽእል ብልሓት ከነ حيልን ከነ ደልድልን ስለዘለና ካብ ቅድመ ትምህርቲ ጀሚርካ ክሳብ ትላዕለዋይ ደረጃ ዝበሃል ዘለና ናይ ትምህርቲ መደባት ኣብቶም ቀዳምነታት ዝስርዑ ማሕበራውያን ኣገልግሎታት ክኾኑ ይኽእሉ ኣለዎም ናይ ጥዕና ልክዕ موكس هوسبيتالات الله عبيت ختماتات كلينيكات نايتعنا ماكلات الله لنا طرايك نزارب سلدي وقصاصعنا نتقولقلوت وين زرقحون أدمعنتون كان حيلو سلزلنا انتاي مسل زحجي زلو زحر حجي انتاي كوسق قال أورغا أم محدو كبابيتات قبر دلو نايتعنا قولقلوتات بخمي ملك أخذ تحزق خيل الله لبدا مسيل لبدا خميركات مكد يكونه نتعنا نايسبات ميت زوحس مربب هون نتورك تفاتيرون عود قلقل بقعات دلو موياوي كيلاو بحال سبت مديبو نسمح براو قلقلوت بنايتعنا عيني ملو فريات كركوالو غلالو نعود ملكات مصنعتات دكايدلو بتفلالي خيلاتات قبرا بركوتات الله أموداتات مسئ نايمل عليهم أبترقياتات تدربيهم لحضرو أبتفلالي خوابيتات بنن بينو ساقمات دنوبرو دلو بتخن سقومات دبالو قطرنا وصغا غيدا الله عمد إلا نزارا نغير دسكف هيكون أنتو قطر ولا تتبعله بنوسو خلو مدعني خرقو والله خلالو غربت بروحو سو خمز بحال بنوسو خلو فتح له ገንዘብና ሀብካ ተቃወና ሀብካ መግደፍና ልመትካ ስግራ ይፍታሕን ውጽዓት ዝበሃሉ በአካል በአእምሮ ድኻማት ዘለዎም ዘይሰርሑ ዝበሃሉ ኣብ መልዕሉ ካትብለዎም እቲ ካልእ ግን ነብሱ ኽኢሉ ሰሪሑ ከም ደፍሪ ክኸውን ስለ ዘለዎ ንዑ ዝኸውን ኩነታት ክፍጠረሉ ክእል ኣለዎ ካብ ዝኾነ ከባቢ ይምፃእ ኣብ ዝኾነ ዞባ ይሃሉ ነዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ ንዓቶም ዕድል ዝህብ ኩነታት ክፍጠር ክኽእል ኣለዎ ኣብ ነንበይኑ ከባቢታት ኣብ ጋሽ ባርካ ንዛረብ ንኽእል ኣብ ምብራቕ ንዛረብ ንኽእል ኣብ ተፈላለየ ዞባታት ናይ ከበሳታት ክንዛረብ ንኽእል ግን ንኸምዚኦም ዝኣመሰሉ በተኽን ፅጉማትን ዝበሃሉ ነልዕል ቦታ ተለሚዱ ዝፀንሐ ዋኒን ናይ ልማኖ እየ ዝብሎ ኣነ ምሕደራ ኣብ ስእሊ ተምፅእ ቴሌቭዥን ተምፅእ ብሓገዝ ተዋሂቦም ከምዚ ተዋሂቦም ንዕቀት ናይ ሰባት እዩ ከምኡ ዝበሃል ነገር ኣይግበርን እዩ ድሕር ኣብ መልዕሎ ዝኣቱ ኮይኑ መልዕሎ ኣቱ ኣይፋሉን ከሰሪሑ ክነብር ይኽእል እዩ ዝበሃል ይሰርሕ እዚ ሕጂ ነዊሕ ዓመታት ተታታትዩ ዝፀንሐ መግቢ ንስራሕ ዝበሃል ሸፊንዎ ዘሎ ብዙሕ እዩ ግን ንሱ እውን መሰጋገር መድረኽ እንተዘይ ኮይኑ ቀዋሚ እውን ኣይኮነን ስለዚ ንሱ እውን ክመሓየሽ ክኽእል ስለ ዘለዎ ኣብ ማሕበራዊ ኣገልግሎታት ናይ ትምህርትን ናይ ጥዕናን ናይ ፅጉማትን ዝበሃል ምስ መልዕሎ ደሚርካ ኣተኩሮ ክግበረሉ ከም ቀዳማይ ዕማማት ከዓ ክትሓዝ ስለ ዘለዎ ነዚ ክነጓስዮ የብልና እንተዋና ነገር ህንፃ ብዛዕባ ህንፃ እንታይ ተባሂሉ እንታይ ከሰብ ትፅቢት ነይርዎ እስከ ብዛዕባ እዚ ስለምንታይ እዩ ትፅቢት ናይ ሰባት ምክንያቱ ገለገለ ሰብ ኣለቡ ዲስፖይንትድ ካውን ዝኽእል እስከ ገለ በለና ህንፃ ምናልባሽ ከምቲ ዝድለ ምዕባለ ገይሩ እዩ ምባል ቁርብ ኣሸጋሪ ክኸውን እዩ ብዙሕ ፕሮጀክታት ጀመሮን ኣብ መንጎ ደው ዝበለ ነይሩ
حجب صغار جزء أب مودا جزء خير له تي عندي متاعو تناي سمنتون يحاسين قرب حتى يو أوجه لها دفعات كسر تهون كاجرات كبر تهون كا you know دارك زفرها يخلون أبو خيد سناتو آلتاوي سلواتات نيرو أكن كذا تريز لها هجي تطويل زنبري بزحلة خيد خلوه ودالو سازي I think هذا خبتي منقص إيرترا خقوبروز اللي من الباشون بريزيدنت إساس عن تاريخ نزارب كله زتنكفوز ناي أبايتو كذا زي يقولوا سب جلزبل ناي بحكي خمتز دل قس كم زي تجبره معوالة خم زي تجبره الرأي كايو أنا بزعبا ناي هنسا زحيج خصاب حج نريوز لنا زبزح بمنقصاو تكالت سسرحي I think حيال هونو حيالات ناي هنسا تكالت أبيرة ناس نت معبيلا نيرانين نستناي خينات كنت خيناتن ورا خيناتن خناتات كم تزدر لي معبلا زي أبكر منازلو سلام دهرمزيو مريو زلنا سلام دهرمزيو I'm sure هذا خبتي عابي أدهوبوتي جيرولو دسرح كون يسيرا جن حنتي على أنا من البعض نسخة زيارة كابين العالي سلة تفلت كنا نقرأ نتغل حنتي نعي سقعت قفت فترة اللي سقفتها وانت فترة اللي في اللي بكرمتك هون كله تتغرسنا يرترا في اللي تكتماتات أمنا أريقلو and if we know something about زعبا infrastructure بزعبا غزاوتي بزعبا هنسا كنزارب كلنا دما الحرق زي كولابس كجبر الكايو خليو نحري properly maintain زي غير كايو لذي maybe تيرترا delay تقبرو زلا بفلا يابتي تسقنان قلقلن زوسو زلو تسقنا صباح نقو نعون خنسرح ويو نخلو بحادة قزي نخدكو تسقم كفترة يكلن مغنياتو حادة كابتي دحرنا صنتنا يرتران منقسي يرترا صبوق عدل زقاطة ما زبلو ولا قابت بانكو ابت بانكنا منقسي بادو ولا حدا مليون بردي قليس أني هوي زبالقن تحت غرطس أني هوي بحال أبايتي publicity infrastructure سي صبوق سرز خلص أني هو زغا منقست هاي المارين وي هاي سلاسو سرحو زي كوني ساتهم كا بعغمهم كطفويهم أنيهم ليانز قدفو سلازي ولا قا كاب سورا كاب ساحل تتبقسه ناتو تمكرو زنبرون تنبري functioning infrastructure أني هو functional infrastructure دما هذا كابتي حجر نكتهانس منقسن نكتهانس زخبة بدو تعتقرتي إيرترا متأنتي جزية توصل زلنا بنتا بس مرا جرجل سبعة لو يونسكو مسجباتها ناس مرا يبلوني تعمل سبونا قريب أنا جن نقول ما يعملوني ولا يونسكو مسجبنا جزاوتنا كي هانسنا بوجيرك عني لهم زجبروا غيني يسمعني أيامنهم يعني زم تكالازيو I'm sorry هذا سب كميلة don't trust in nobody زوانا كمان يبلون كل السيستمات نيرترانا متكامز جبرنبر نايب حكي يونسكو ناس مرز حليلات تزنبر كساب حجين تاي جبرال ولا عنتي جبران سلازي كلهم يوم تكالازياتهم نيرترانا متفامبر نمهناتا كسر عزو خلي يكونون سلازي اتي داغ مهنتا ويون اتليست تسقنا نايت انفراستراكشر جزيه موسادو منالبات نحجك قدامنتات كالك كون خلقن جزيه نهرمتيتكا ايغبر رزام لا مع عقمنا سلاز فلت ايغبرون زخون يكون صقم تغاتي مول انت عينت صقم تي انفراستراكشر بهذا كولابس كغبر خليو نزخ نتزلنا برايورتي نقير ايغددنا ندوزي اوكي سمينتو صقم الله جن سلامتاي منك سيرترا انا عقميه بالله فاين انا عقميه بالله وتم زلكم كاب سعوديه ديهم كتمسو كاب ግብጽ ዲኹም ከተምጹ ወላ ካብ የመን ዲኹም ከተምጹ I don't care ይኽእል የዝበለ ገዙ ይጸግን እስከ ዳህና ይምስራስ ካለ ይኽእል የዝብል ሰብ ገዙ ይጸግን ትካሉ ይጸግን ክብል ዘይምኻሉ ስለምንታይ ይኸውን ይልካ ትግምት ዩኔስኮ አልዒልካ ቲክ ብኽልተሽሕን ዓሰርተ ክልተን ቤንጋዝን ትሩፕልን ከይደ ነይረ ቅድሚቲ መናኻቱ ብሎ ምውዳቑ بنغازي اب تروبولي خمسه ناس مرا عينت غزاوتي زلو مسرا هو سم بيدي عاني ناي واحد يعني
بتزامادي أسمرا دحاني نيرو زخا ناي انتاي مرأي ناي حزبنا ناي مكنخال ناي جوز نبروتون مرأي سازي بتزامادي حزبنا نتي نبروتو صبو كان خونو صنحيو ابغل اوان زناي مصقان تولو زبال دويل نيرو ابز حلفه 2 عامت كتسقن تدلي حاجزها صقاميلن انا اسمرا خيدو خلخو خاف فاداو صينا حمني تشبير ناي لعلي صقنا زدليو نيرو غيرنا سلازي አሎ تصقم تايو حدث واغايو ምክንያቱ خبر زبلي سمنتو ገለት ረኽቦ خبر زبلي خالاي عقمنا يسباتيو دارغال مبزعت سب جزء خصكم دارغا عقمي يولون كبال كالي سلازي اوسي تي زبناسي زحلف 30 عامت بفلا دحرناي 9 8 كرتشع زنبروق كل واحد هو ناي هاجرن حزبن ابت خويناس نزنبره اوتاوتاتو تاسيو تداخيمو ግን እዚ ኣብ ደገ ዘሎ ኸዓ ከይዶም ዘይፅንቁንሉ ولا حنت مخنيات يلن ام شور اب زوبا ماخلي غزانا نيرو كيدنا فاد حتينا فاد اوصينا بتا مسرت زاونا فاد سكين لنا قال منالباش بزعبه تحت قرص بحرخ نزارو كنا اب ارترا بفلا بسمرا زلو زناي فانيا ترواتات دي حاجلت بلو بتعم تبالاشي نير مخنياتو ابز قدمي 7-8 عامتات استسرحين يرو وسو حيال خصات تسكيني جيت قدم نريو نورنا على ماي قدم ماي خوقا هلو بمولو زشني ما دانت زلو خبابتات ما خل كتما زلو قرب تحت بروتات اب قلايز غير نيرو هجي خم عينت خناتات يرن سازي كمتن تمنيو خمتن دايلو معوالتات يلن جن بتزامادي سبات كوغورو سديدم انا خصاب زفلطو زخلك الاكال يلن فاداوچم كصغون خوليم ساعات عندي تو نيرا مسلن تي كونستراكشن جن ابايت جن ينايت جمرنالو سزسو نري صبه ግን ኣባ ከለኻ ኻቲ ንምንታይ ናብነት ሓንቲ ካብቲያ ኒ ከተማ ኣስመራሲ መልክዓ ክትቀይር ትኽእል ቦያ ጥራያ ካል ድሓን በዓል ፈልጥ ወላቲ ካቴድራል ዘሎ ከባቢሲ ቦያ ክልከ ዘይክእለሉ መንገዲ ኣይነውታ ናይ ኖራ ፋብሪካ ቀሪባ ላለንከነ እዚያ ሓበሬታ ወፅያ ፀኒሃ ኣነ ገለ ካብቶም ዝያዳ ዝተሓጎስኩላ ነዛ ትካል እዚኣ ምክንያቱ ኖራ ይኹን ስሚንቶ ኣብ ኤርትራ ትጥረ ነገር ስለ ዘለና እቲ ፋብሪካ ጥራይ ዘድልየና ሓደ ካብቲ ትካላት ዘለዎ ንኣብነት እዚ ጎደና ሓርነት ዘሎ ትካላሲ ቦያ ንክለኽዩስ ዓቕሚ ዝሱኒ ይመስለኒና እስስ ስለምንታይ እዚኣ ናይ ቦያ ኸ ጠጠው ክትብል ክኢላ ወይ እውን እንታይ እስከ መብርህ ሃበና ምክንያቱ ስለ ዘይንፈልጦ ኣነ እቲ መብዛሕትኡ ኣብ ጎደና ሓርነት ዘሎ ገዛውቲ ናይ ፕራይቬት ሰባት እዩ ገለ ናይ መንግስቲ ኣሎ እቲ ናይ መንግስቲ ናይ ቀዳምነታት ሕቶ ክኸውን ይኽእል እዩ ቀዳምነታት ኣይሃብዎን ክኾኑ ይኽእል እዮም እቲ ናይ ፕራይቬት ግን ምስ ዓቕሚ ጥራይኻ ትተሓዞ ትኽእል እምበር ሓንቲ ዝብሉካ እንታይ እዮም ዞባ ማእኸል ኬድካ ገዛ ክፅግን የትልካዮም መፅኦም ርእይዎ ቀጠልያ ኣብ ቀይሕ ሮዛ ገለመንታት ክትለኪ ነፍቅደልካ እናብሉካ ምስቲ ውህደት ናይቲ ገዛውቲ ዝኸይድ ከምዚ ከዓ ክትለኪ ትፍቀደካ ብሉካ تلك مثلها مزيم ريو أبلوها سازي فقط مهب أتليست بجزاو تدرجة سجامات كم زي اللي فلتي تناي ماكل قدنا حرنت خميم خانو بتشبط فولت أبرلين تناي من قصي بزو حلو ناي من قصي أبايتو سو ناي قدامنا تحطوي تناي برايفت كن I don't know I have no idea. Yeah. نعم. كلت سبعة اللونا عسكري توناتهم كن سما فيديو كفات بليس تلهم مجمريا وديرترا وديرترا تقانير كامسلني كاميرات كفتو تقولوا تقينكم you're welcome. Jojo, the gentle warrior, I know you're familiar with my voice, so camera بصراحة زي ما قلنا كفتاي كرني. All right. But I just want to share Man, thank you. مزمرتا كزي وأكال زرق بكازر له كرم هجاب وتتابع كان يركع just complimented you there. I didn't say anything, but كمزي أدل سلازهاب كاني بفرلايك عسخا بتعامل كمسكنة كافتو because كابتم انتهيك بلك كابتم
ኣብ ጋዕገልጥ እምዘየለው ጽሩይ ፕሮግራም ማለት ተቀርብ ሰብ ስለዝኮንካ ከመስግነካ ፈቱ you mentioned few things ብጣዕሚ ክጸቅጠለን ደለኹ ካብተን ክብርታትና ዝኮና ነገራት ብፍላይ ከዓ አቦይ ሲራክ አብሃውና አቦና ሰላም ከይበልኩኩም ካለፈ አይደለም መጀመርታ we were just sharing ናትኩም ቪዲዮ ታ ብፍላይ ኣብ ታሪክ ኤርትራ ኮፊልኩም ካምቻ ጌርኩም ዝገበርኩም ኢንተርቪው ሲነህና willingly ኣብ ኢንስታግራም ስማሃዝ ምሳርኩትና ኮይና ሼር ንገብሮይና because ተገደስ ኤርትራውያን ስለዘለና so ፍጅሲ ከምዚ አይተቃልልዎ ዋላ በአካል ተዘይፈልጥናኩም ክሳይሲ ኤርትራ ገዛ እንድህር ኮይናስ እቶም ዓበይትኻ አንድታት ይኹም ቶም አውረስተ ስለዝኮንኩም ሶ ከም አንዲና ንሪኢኩሞ ጆርጆ ከምዚኦም ዓይነት ሰባት እናምጻኻ ህዝብና እቲ ክመውት ዝደልይዎ ናይ ኤርትራውነት መንፈስ ማለት መሊስካ ተነቃቅሖ ዘለካ ከመስከንኩካ ከሐልፍ አይደለን እንታይ ዝብል بتصعدوا انتي بلو like I like your energy قال مش بلوكا your vibe قال بلوكا you know what I'm saying I can since the first day I saw you ولا قدمي نبت دم بهاجراونت مملاس كان بعلوش اتي كساي كاريون يرا so مليسكا ابزي ناب هاجراونت مستملسكا اتي كساي كدميكو اتي وشتكا زلو كسايسي مسقال زلكا كاركب فلتي ولا باكال تزي فلتكو you know you can tell اتود زلو هيوت አለው so ህይወት ካጫኑት ቪዲዮ ابزي I just want ከምዚ ለዛረብ ዘለውኳ because መጽሐፍ ስለዝበት I love it because ቃል ሰበር ቃል ሲያጸምት ሰበር ቃል ከህይወት ዘርዩሙ so ከምዚኦም ዓበይት ሰባት ምስቃልን ምስት ቋንቋና ምስቲ ክብርታትና ዘለዎም አምቁ ዝበላ ፍቶ ሰባት አምጪኻ ከምዚ ብምለላይካ ከመስግነካ እፈቱ ተንተቅርበን ዘለካ ህቶታት ካ in the case of ኣብትናትና ኢኮኖሚ ዲዩ ኣብትናትና infrastructure እቲ ዘለናዮ ናብራ ኩሉ ከዓ ማለት እዩ ነቲ ህዝብ እንታይ ከም ተሪኦ ዘለካ ርዳእካ ኮን እቲ ህቶይ ተሓቱ እንዲኩም ወይ ከዓ እቲ መንግስቲ ክሰይ ክብለኩም ኣብ ተፈርሒ ክሽቁረር ዝደልይዎ ሰባት ወይ ከዓ ከምዚ ሓሳባት ብሓፈሻ ዘለና ግዜ ከምኡ ስለዘሎ ክትሓትት ትኽእሊካ ህዝቢ ኤርትራ ብፍላይ ከዓ መንእሰይ ክትሓትት ትኽእሊካ ኣይትጸይጥ ጥራይ እዞም ኣኑድ ኣብ ቅድሜና ትሪኦም ዘለካ ብፍላይ ከዓ እቶም ዓበይቲ ንኦም ኣይትዘልፍ እሶም የማጽኒሖም ህይወቶምን ግዚኦምን ክታቢሎም እጂ ከይን ዋቁ ብሓፈሻ ተምጾ ዘለካ ህቶታትን እቲ ጋህድ ኮይንካ ትዛረቡ ክሳይን ጣዕሚ ከመስግነካ ፈቱ ጆርጅ ሃወይ ነዚ ዕድል ስለዝሃብካኒ ዝውስኸሉ ነገር የለን ሰላም ዝግበር ዘሎ ናይ ጽምዶ ጉዳይ ኩሉ ክቀጽል እዩ መመሊሱ ሰላም ወስኸሉ እቲ ቦታ ካብ ዘለካዮ ካብታ ዘለካዮ ስዊዘርላንድ ጽቡቅ ቦታ ኢካ ዘለካ ባይሰወይ ጽቡቅ እንታይ ዝበሃል fortress በጎቦታ ዝተከበበት ዓዲ አይተወረረት ይገባል I know history too so I really so ዘለካ ቦታ ሰላም ይሶ ነገድን ይካ አስኻ ሰላም ነገር ክሳይ ክትብላ ፍሽፍሽ የለካንሞ so መመሊስካ ጽቡቅ ነገር አምጻልና ተዘሎ አባይታ ዘሎ ነገርካ ደህር ከይበልካ because you do have a huge platform I want you to grow as a platform you know ክስካ ክትዓብለካ ቶም ካልኦትን ከምዝ ከማካ ኣብ ኤርትራ ዘለና አጣምታ ሓደ ዝኮነ ህዝብ ማለት እዩ ከዓብለው ወዝ ቻናል ናይ ሃገራውን ቻናል so መመሊሰ ክሳተፍ ፍቃደኛ ተኸውን ከም ስትሪም እና ገበርካ because I'm a youth I'm learning a lot from you next time ተኺልካ ፍቃደኛ ተኮንካ ኣብ እንታይ ዝበሃል agriculture አፍልጦ ዘሎ ሰብተም ተተምጽጽቡ ነይሩ because that's the future something I'm interested in you know አነ ከኤርትራ ከነብር ድሌ ስለዘለና ኣብ ደገ ዘለሁ so መመሊሰ ከመስግነካ ፈቱ ከይኑ ሃፉ Thank you very much John ነብሐኪ ኮምፕሊመንት ናይ ማሃብከለት አለካ ጥበቢስ ንባዕሉ I appreciate you because I'm learning a lot I would have said a lot of things ብዙ ነገርም ተዛረብኩ ግን ከንታይ ሁሉ ናይ ኩላህና ተሳታፍነት ስለዝኮነ ናይ በሐቂ ጥርኖፍ ዝኾነ ዘረባ ኮንስትራክቲቭ ዝኾነ ዘረባ ንዓና ትራዲ ኮንስትራክቲቭ ሰማዕትውን ገለገለ ኮምፕሊመንት እኮ ከም ሙዚቃ እዩ ኮይኑ ዝመጽእ ስለዚ was a very smooth one نعنا ذي كنا ستم سمعتون was a very
ደስ ዘብል ሙዚቃ ይነሩ ኩሉ ኻነት ስራሕ ዘንጸባርቕ በመዃኑ thank you very much ከምዛ ዓይነት ተናጺ ነቲ ዝግበር ስራሕ ዝርዳእ ሰብ ነቲ intention ዝርዳእ ሰብ ኩሉ ኣብዚ ንገብሮ ካብ ሰናይ ምንዮትን ባህግን ናይ ዓድና እዩ እምበር ንዝኾነ ይኹንጃጅ ክንገብር ዓቕሚ የብልናን ንዝኾነ ሰብካ ክትፈርደሉ ትኾይንካ ኣብታ ሰኣኑ ኮይንካ ነታ ዝገብራ ዘሎ ምስ ፈተንካ ጥራይኻ ክትፈርደሉ ትኽእል ተኻንታ እዘን በዝናይ ሓሊበት በዝናይ ገለ ተሰሪሐን ብራውን ዓይነት ገዛውቲ አፓርትመንት ንሪአን ዝቐነና ኣብቲ ፊኒሽን ኣይተወደአን ቶም ድጀመሩ ሪል ስቴት ዲቨሎፐርስ ገዲፎሞ ከይዶም ኣብ መንጎ ናይ ጣልያን እዮም ነይሮም ገለ ባህል ነይሩ እሞ እንታይ ትጠንቂ ማዕረ ክንደይ እዩ ሓቅነቱ እዚ ኸ ታንክ ዩ ጋይስ ሲራክ ክብሮም ሕፅር ኣቢልኩም መልሲ ሃብዎ ዓደይኹም ጃምፕ ግበሩ ኦኬ ብዛዕባ ተናይ ገዛ ክሕብሮ ክእል እየ እሱ ተወዲኡ ድሮ እቲ ገዛ እቲ ፊኒሽን ተወዲኡ ምናልባት ኣብ ዝወርሒ 12 ክውሃብ ክእል ኸውን ዝብል ግምት ናተይ ሕጂ እንታይ እቲ ማርሻ በዲ ዝስራሕ ዘሎ ሓደ እቲ ፀገም ኮይኑ ዝፀንሐ ከምቲ ዝበሎ እቲ ናይ ጣልያን ካምፓኒ ሒዝዎ ነይሩ ንነዊሕ እዋናት ተቋሪፁ ዝነበረ ብድሕሪኡ ግን ድሕሪ ነዊሕ እዋናት ጠጠው ምባል ግን እንዳሰገን ጀሚሮሞ ኣብ መወዳእታ ከበፂሑ ኣብ ዝሓለፈ እዋናት እውን ገሊፀ ነይረ ልዕሊ 5 ዝኸውን ነቲ ፊኒሽን ዝኸውን ልዕሊ 5 ዝኸውን ካብ ደገ ንብረት ኣትዩ ኣብ መወዳእታ በፂሑ ከም ሳምፕል እውን ዋላ ኣብቲ ነተን ዓይነተን ተሪፈን ነይረን ተልና ተንቢላታት እየን ተንቢላታት እውን ሓንቲ ቢላ ተወዲኣ ንብረት ኣትይዋ ኣሎ ሕጂ እቲ ንብረት ኣብ ውሽጢ ኤርትራ ዝተሰርሐ እዩ ንብዙሓት ሰባት ኣብቲ ቢላ ዝደልዩ ሰባት እውን እንተኾነ ልክዕ ትቑሑት ከምዚ ክንሰርሓልኩም ድልየታት ተዳሃልዩኩምን እዛ ሳምፕል እዚኣ ረኣይዋ እሞ ትቑሑትካ ከነዳልወልኩም ንኽእል ኢና ተባሂሉ ድሮ ተነጊርዎም ኣሎ እቲ ፅርግያኒ እቲ ማርሻበድን ዝስራሕ ኣሎ ኣብዚ 3 ወርሒ እዚ ተወዲኡ ኣብዚ ወርሒ 12 ምናልባት ክውዳእ ክእል ኸውን ምናልባት ሲራክ ምልእ ኸውን እዩ እቲ ጎደናታት ዝበሃል ዘሎ እቲ ጎደናታት ኣሪጉ ነይሩ ንኣብነት ሕጂ መስመር ናይ ማይ ፈሳሲ እንተዳርኢንያሲ ብፍላይ ብ4 መስመራ መፂኡ ነባሻውል ገፁ ዝኸይድ ዝነበረ ብጣዕሚ ፀገማት ዝነበሮ ትፋኛትራ ናይ ቀደም ናይ ጣልያን ተሰርሐዩ ኣሪጉ ነይሩ እዚ ግን ከይገርመኩም መንግስቲ ኤርትራሲ ብታሕቲ ሕጂ ብሰዓት እዚ ስጋብ ታሕቲ ማይ ወላድ ወርሲ ብዓበይቲ ማካይን ብማካይን ዳኣትዎ ትፋኛትራ ፀቢብ ዝነበረ መንግስቲ ኤርትራ ኩሉ ሰሪሕዎ ኩሉ መሊእዎ ማለት ኣይኮነን ኣብ ኣስመራ ኩሉ ተገይሩሉ ማለት ኣይኮነን ሓደ ፀገማትና ፀንሐ እቲ ናይ ማይ ፈሳሲ ናይ ረሳሕ ፈሳሲ ብሙሉእ ብጣልያን ተሰርሐ ፅገናታት ከይተገብሩሉ ፀንሐ እዩ እዚ ሕጂ ሓደ ካብቲ ፀገማትና ዝነበረ እዩ እቲ ናይ ዩኔስኮ ዝበሃላ ገዛውቲ ግን ውሕዳት እየን ኣብተን ዩኔስኮ ኣትየን ዘሎ ካብ 15 ደይበዝሓ ህንፃታት እየን ስለዚ እቲ ከምኡ ባሃላ እቲ ሕፅረታት ናይ ገንዘብ እንደደይ ኮይኑ ሓደ እንታይ እየ ክብል ደሊ መብዛሕቲ እቲ ገዛውቲ ናይ ጣልያን ዝነበረ ተወጊኑ ንብዙሓት ተጋደልቲ ተዋሂቦም እዩ ሕጂ ሳቶም እውን ዓቕምታት ዘለዎም ኣይኮነን ነቲ ክፅግንዎን ክብልዎን ከፀግሞም ክእል እዩ ብመንግስታዊ ደረጃ ክፅግኖ ተደኺንካ ከቁርብ እቲ መንግስቲ ኣብ ብዙሕ ስራሓት ተዋፊሩ ብዙሕ ስራሓት ዝገብር ዘሎ እዩ ልዕሊ ዓቕሚ እዩ ኮይኑ ዘሎ ስለዚ እቲ ተወጊኑ ዘሎ ገዛውቲ ባዕሎም ክዕርይዎን ባዕሎም ክልምፅዎን ባዕሎም ክልቕልቕዎን ስለዝኽእሉ ግን ምስ ዘሎ ኩነታት ቁርባ ፀጋሚ ክንሪኦ ዘለና ጉዳያት መብዛሕትኡ ናይ ጣልያን ገዛውቲ ዝነበረ ናብ ኩሉ ናብ ሰባት ተወጊኑ ስለዝኾነ ክብሮም ኣባ ከለኻ ከተነፅራ ተን ገዛውቲ ዝውዳእ ኣለዋ ዝበሃላ ዘለዋ ክንደይ ዝኾና ገዛውቲ እየን እዚ ኣብቲ ገለ እንታይ ዓይነት ሓገዝ ክገብር ክእል ኣነ እኳ ናተይ ግምት ሓደ ግዜ እዚ ደገ ዘለና ንገዝኦ ገዛውቲ ብፍላይ መፍትሕ ዓፂኻ መኻዲ ዝግበር ወይስ ነቲ ዘሎ ፀገማት ናይ ገዛውቲ ኣብ መፍታሕ ከክን ንምንታይ ግደ ክህልዎ ኽእል ፅቡቅ ኣለኻ ሕጂ እቲ ገዛውቲ መጀመርታ 1200 ገዛውቲ እየን ነይረን ካብዘን 1200 ሕጂ ናይ ብዙሓት ሰባት ድልየታት ስለ ዝነበረ ብዙሓት እውን ብድሕሪኡ ዝሓተቱ ስለ ዝነበሩ ዳርጋ ሕጂ ናብ 1600
ገዛውቲ ኣብቲ ናይ ስፔስ እውን ቅድም ኣብዚ ድሕሪ ኢንተርኮንቲኔንታልን እዚ ናይ ሓሊበት ነይሩ ድሒሩ ግን ብዙሓት ሰባት ስለ ዝሓተቱ ኣብዚ ናይ ስፔስ እዚ እንዳ ፖሊስ ሓሙሻይ መደበር ብድሕሪኡ ገዛውቱን ብዙሓት ገዛውቱ ንዕኡ ምስኡ ምስቲ ድነበረ ናይ 2013 ንሰባት ተዋሃበ ብዙሓት ስለ ዝሓተቱ ግን ድሮ ሱን ምስኡ ኣትዩሎ ናብ 1600 ነቢሉ ገዛውቲ እዩ ሓደ እንታይ ይኽብል ደሊ ገለገለ ሰባት ስጋብ ሕጂ ዘይከፈሉ ሰባት እውን ስለ ዘለው ክኸፍሉ ጽበይዎም ኣለዉ እቲ ጉዳይ ተኸፊሉ ድሮ ተወዲኡሎ ዝጽበይዎም ሰባት ኣለዉ እንተዳ ክኸፍሉ ዘይከኣሉ ሓንሳብ ከፊሎም እንተዳ ብድሕሪኡ ክኸፍሉ ዘይከኣሉ ግን ገንዘቦም ክምለሰሎም ይኽእል እዩ ኣነ ድሓተትክዎ ማለት እዩ ነቲ ዝምልከቶ ኣካል ሕጂ ከይደ ከለኹ ሓቲተ ነይረ እቲ ጉዳይ ምስ ተወድአ ግን ንዝደልዩ ሕጂ ፎርሙ ይንህብኒና ምክንያቱ ንኩሉ ሰባት ፀጋሚ ስለ ዝኾነ ኣብቲ ክንዕድል ከለና ግን እንተዳ እቲ ጉዳይ እቶም ሰባት ክፈሉ ኢልናዮም ኣለና ሓንሳብ ከፊሎም ስጋብ ሕጂ ኣብ 4 እብረ እዩ ክኽፈል ተባሂሉ 3 እብረ ዘይከፈሉ ግን ገንዘቦም ክንመልሰሎም ኢና ንኻልኦት ንደለይቲ ክንህብ ንኽእል ኢና ኢሎም ኣለዉ ስለዚ እቶም እቲ ጉዳይ ኣልግባቢልካ ዋጋ ክንደይ ይበፅሕ እስከ ቁርብ ገምጋም ሃቦም ኣነ እኳ ገለሰ ነጌርካ ነርካ ግን እስከ ገምጋም ሃቦም ትገዛውቲ እወ እተን ሓደ መደቀሲ ዘለዎ 27,000 ሓቢሉ ነይሩ እቲ ክልተ መደቀሲ ዘለዎ ኻኒ ናብ 52,51 ነይሩ እቲ 3 መደቀሲ ዘለዎ ኻኒ 63,000 ነይሩ እቲ ቢላታት ካ ዳርጋ ናብ 197,000 ሓቢሉ እዩ ስለዚ እዚ እቲ ገምጋም ናይቲ ገዛውቲ ብጣዕሚ ክትሪኦ ከለኻ ምዝ ሕጂ ዘሎ ዋጋታት እንተዳ ክንሪኦ ኮይና ብጣዕሚ ሕሱር እዩ يا እንታይ መክኸውን ምልእ ክብል ነይርዎ ሰብ ብዓቕሙ ክፀፀፋዕፋዕ ክብል ክውስኽ ክእል እዩ ኣብዚ ናይ ሓሊበት መደብ ኣሎ ጥራሕ እንታይ እዩ እቲ ሕፅረታት እቲ ናይ ፋይናንሻል ሕፅረታት እንደደይ ኮይኑ እምበሪ ኣብዚ ናይ ሓሊበት መደባት ኣሎ እሱን በዚ ናይ ቻይና ጀሚሮሞ ደሎ በዚ ናይ ሓሊበት ንቕሓውታ ገዝካ ክትከደሉ ደሎ ቦታታት እሱን ከም መደብ ወፂኢሎ ተሳኢሉሎ ምዝ ናይ ጥልያን ምዝራባ ትግበር ኣሎ ምናልባት ሕጂ ካልኣይ ሳልሳይ እብረይ ትኸውን ደሎ ናይ ጥልያን ኣብ ዝቐረበ እዋናት ኣትዮም እቶም ኢንቨስተርስ እዚ ናይ ህንፃ ማለት እዩ እቶም ኢንቨስተርስ ናይ ህንፃ ኣብ ዝቐረበ እዋን ኣትዮም ገለገለ መደባት ክሰርዑ ምስ መንግስቲ ኤርትራ መደባት ኣሎ እንታይ ይኸውን ክሪኦ ኢና መቸም ፕሬዚደንት ኢሳያስ ነፍሱ ወከፍ ኤርትራዊ 3 ክህልዎ ኣሎ ኢልሎ መቸም ገለገለ ናስ ነራኽበላ ንኸውን ኢና ንብል ዘለና ን3 ዝኸውን ኣዳሊ ተወዲ anyway ሰብ ተስፋይ ዝነብር ጆርጆ ሓንቲ ለብዋዶ ኸብ رسيعية يس جون أنا قررت من رسيع مالله كسل تو سكن أنا نقول إيرتراوي أب معبول سدة تسديد دولو بفلا يدما على 10 عام تسدد كاب 5 كاب 3 كاب 5 شح easily بقرب جيزة deploy كجبرو الجنزب أدالي خصنا حلو بزي دولو زمس دولو حموشة 3 عامت جنزب كدالو لو إيرتراوي easily بقللو liquid cash حيزو خصنا حلو مخنياتو لك عمتا بيتكوين قدمي 10 عامت قالب انفستوز قبرو تبلي عدلا حجون ابي ارترا كتربح نحر اخوينكا ايزلي كاب 3 كساب 5 شهر بوحد يزبل دلخو بقليلو داون بيمنت ديبلوي تقبرو قريبكا ختصنح لك سلازي زيا كم لبو انا كم اب كوميتات كم زنطف نخل حزب ارترا معبل سدد زلو زيا لبو زيا كم حلالف دلي ثانك يو جورجو قد يبل كان جون أب إرتراوي اللي خنيا يزيد فلتالك من جزاجزي من كترفي له كتريخا كابن دا شيطان أمسي كجبر تراي تفقاد يجمر كويل لنا كن من تايس أدف كن ركم نغير زكوا فلوتيو تزحما خي هاسيلنا قال الناس ولا قصد خنبل نبلا على نمبر تي من استفقاد تجميرو trust me ولا الناس تدرك يرودي قالوا يرود سبك جبري this is very very سمعت زل ويو I mean جزا ناخذ جزا بكالا عالمكو تلماني خاكو you go to Kenya
like a website كندي جزاوتي خاطري which one do you choose اب دبي نرقينكا حنت غزي مزول كايم كلاس تليفوننا اصليومنا لو نادولو كتغزي تدللي ها 50 قبرالكم عاتر مش يزلو ኤርትራው ግን በኤርትራው ይገዝዝ ዘሊ ስለዚ አይ ሆፕ ነዚያ ነገር ሪዮም ነታዝ በዘላ በቋነ ኮከምናቴ ድሌት ኢለ መንግስት ክሰርሐሎ ገዛውቲ መንግስቲ ገዛውቲ በገንዘብ ይሰርህ ካምፓኒም ሲየሰርህ ሽዑ ይሸጦ ስለምታይ አቡ መክሰብ ስለዘሎ መንግስቲ በተንዝር ረበን ዘሎ መክሰብ ድማ ነዚ ሁሉ አገልግሎት ዘሎ ነዚ ሁሉ ሰራተኛ ቤት ጽፈት ገዛውቲ ይሰርሐሉ كمزي أجر كهاجر كتم عبل تخلم بر نزوم دجزر لنا تراين دحريب كايسون تبغندي مريتي بكسر هو المبالون تبغندي جن تزبل سلطة كون تغل نحنت كامبان تشاينا مسيخة أوش تور حاجة زاو تكسر حزو خليه مسوم دحر جنزة في بكايم أوش تور حاجة فلا صوصر حلتا خليه متايلو ما بحدا تشاينا متايلو من إيرترا كنا يجبهم 3 مليون ديك كلتا جزا ينزل لي أخون سخاتكم كيلو كلتا جزا باسا كلتا جزا بس مرة كلتا جزا تغلوكم غليلو يعني مالتيو it's very simple they can do this أنا كبيد مثلا نعطاتهم قليليو سلازي مستزلوا هاجر بزو ጸጋታ ዘለዋ ብዙ ሀብት ዘለዋ ከተድሕዞ ትኽል ካፒታል ውን ስለዘለዋ ሀብት ውን ስለዘለዋ ነዚ ጉዳይ እዚ በቀረባት መንግስቲ of course እገዳ ዘለዎ ሰብ ኩሉ ግዜ እንታይ መሲልኩም ተኣሲሩ ዘሎ ሰብ እዩ ተኣሲሩ ዘሎ ሰብ መጀመርያ ምስ ወፃኹ እንታይ ክገብር ይኮነሲ ማዓሲ ወፅእ ይዝሓስ I remember ኣብሳዋ ከለና ሓደ መራሒ ከማይልና ኣብሳዋ ከለኹም መደባት ኣይትግበሩ ኢልና ምክንያቱ ኣብሳዋ ባስከብ ትወፁ ስለ ዘይትፈልጡ ኣብ ጭንቀትን ስትረስን ከይተኣቱ መደብ ኣይትግበሩ ኣብሳዋ ኢልና ኣብሳዋ ቀንዲ ክትገብርዋ ዘለኩም ንጎትን ሲም ክሳብ ምሸት ስራሕ ከመይ ጌርኩም ትኽእልዋ ብዛዕባ ጥራይ መድብ ኢልና انت زي اللي مش وصاهم صغبر بزي خير يتبل انت خاينكا ستريس اخليها تمصقا يلو معناته كاب ساوا نغتوصنا بيك تكيدنا بيك كاسل زي كون زبل زربا وال كاب تمكرز مص زربا ينيرو نوح غزي حيزلغو امان نبياتنا باخايا go ahead فيديو تلك would be great سلامات مرحبا اب سرحت له قربا يتعمل نو سلامات كلهم سيراك سلام قدم هجو كاتراهبنا لنا مسيراك اب كال مدب سو ابزز بحال صنح ناي وفري ناي قطبا غلسي ناتي ريتو انا بخلت تخفيله خريو دس بلن قداماي ناي دوميستيك كالاي دما ناي نفورن زخيل انفستمنت حجي منغستي ኤርትራ مستخلو ዝበሃል ጸኒሐና እገዳታት ጸገም ኣለዎ ናይ ብዙሕ ነገራት ኣለዎ ኣብ ልዕሊኡ ብነጻ ሕክምና ብነጻ ትምህርቲ ከምኡ ዝገብር መንግስቲ የለን مستخلو ዘሎ ተጽዕኖን እገዳታትን ማለት እዩ ግን ብቀረባ እንደሕርኢናዮ ብቅልል ድበለ ኣብ ኤርትራ ጥልያን ገዲፍዎ እንደኸደ 30 ገለ ዝኾና ትካላት ኣለዋና ዓኔን ኣለዋ ተዓጼን ኣለዋ we understand that ሕጂ ንዓኣተን ክበራበረሉ ዝኽእል ብሕልፊ ድማ ጥልያን مسانا ጽቡቕ ዓይነት ዝምድናውን ስለ ዘለዎ ከም ዝኽብሮም ክብለውን ጸኒሐ ምስጥልያን ፕሬዝዳንት አፈወርቂ በፂሑ ካብ ድመጻት ሒዙን ጽቡቕ ምዝራባቱን ተገይሩ ስለ ዝኾነ ነተን ደለዋ ትካላት መንግስቲ ኤርትራ ገንዘብ አጥፊኡ ንዓኣተን ክዕርየን ይኽእል እዩ ይቕየር ማሽንስ እንድሕራሎ ኣብ ደገ ዘሎ ኤርትራዊ ኣዋፂካ ንዓኽፈልን እንተተባሂሉ ከም ተኽትብሎ ጸናዕካ መናን ስለ ዝኾነ ዘይገብሮ ይኮነን እዚ ግን እንታይ ይገብረልካ መጀመርያ نتزلو domestic economy ناتكا نحنا منغستي مشارف اوصيو خاب دغمصيو نت حزب اب كند زحغزو زي نبرو صقطن زي نبرو نغراتن دوسخو اندحرد انا حنت فابريكا بخلته شفت ولا سريحه 3 مترفنا كلته شفت سريحه خاب 6 ساعه 3 اتيوم دودو خاب 3 صار 10 حال اندحر اسريح كايو نتا هاجر نتا اسمرات رح يكونس كاب قطرات كيترف مصيو او سب كسرح كجمري ات اللوكال ايكونومي دما خبرابر كجمري ازيا حجتا ناي دوميستيك تعصلكا تخيل بحصر زبر مالتي دحرنا بتقصالي بريزيدنتون بتدغاغم دبل عنت وي زبل انيرا سستينبل زخونه مانيفاكتشرينج كنكفت كنكل علنا اندحر كوينو نعو هغبر زخل بزح ايرتراون ابدغس لزلو تمرت زلوون بزح سلازخونه بامباسيتا درجه بزعدي نعو مدبات تواهيبهم ولا بعدو نعو خبر زخيل كوميتي تواقيم مسيو كم زغبرو سبات معلهم علليهم وي كامميهم امصومو اتوهم
ኣብ ከምዚ ፅላታት ኣብ ናይ ኢንዳስትሪ ኣብ ናይ ሜዲካል ይኹን ኣብ ኩሉ ዝግበር ዝድለ ነገራት ማለት እዩ ከምዝን ግበሩ ስርሑ ተባሂሉ ከም ኣጀንዳ ክወሃብ ይከኣል እዩ ምክንያቱ ኤርትራ ብቑዕ ዝኾነ ዓቕሚ ኣለዎ ማዕረ ሳይንቲስትን ብዙሓትን ዘለና ህዝቢ ኢና ንሕና እቲ ዝሰረፈ ከዓ ከምቲ ፕሬዚደንት ድበሎ ምምሃዝ እውን ኣይድልየናን እንድሕር ደይደለና ማለት እዩ ምክንያቱ ኣብ ቻይና ወይ ኣብ ሳውት ኣፍሪካ ከይድሉ ዝነበረ ግዜ ሕቶ ኣብ ዝሓተትዎ ንሕና ነቲ ዘሎ ቴክኖሎጂ ኣብ ዓለም ኣምፂና ናብ ኤርትራ ንኽነእትዎ ሓንቲ ነቲ we don't have to reinvent the wheel እዩ ስለዚ እዚ እውን ተኽእሎታት ስለ ዘለና ኣብ ክልተ መቂልና ምክንያቱ እቲ ናይ ማኑፋክቸሪንግ ኣብ ኤርትራ ንኽበራበር ኣዝዩ ነዊሕ ግዜ ክወስድ እዩ ሓፂር ብህፃምፃ ኣቢልካ ትኽል ተብሎ ነገር ኣይኮነን ስለዚ ክሳዕ ንዕኡ ትገብር ነቲ ዘለካ ነገር ትደልድል እሞ ነቲ ነደካ ነገር ኣደሊልካ ከማነ እቲ ህዝቢ ከማን ኣብቲ መንእሰይ ከማን መትሓዚ ይረክብ ማለት መትሓዚ ንሕና ኢኮኖሚክ ፀገም ስለ ዘለዎ እዩ ህዝብና ከይፈተወ ተገዲዱ ካብቲ ዓዲ ክወፅእ ዝሽገር ኣሎ ምስ ካልእ ማለት እዩ ምስቲ ብደገ ዝተገብረ ናይ ግዜ ኦባማ ዝነበረሉ ካልእን ኣብ ልዕሊ ኤርትራውያን ተገብረ ፍልሰት ሓዊስካ ማለት እዩ ስለዚ እዚአን ክልተ እዚኣተን ጠመተተ ዝግበረለን ድሓር ነቲ ዝመፅእ ከዓኒ ኣብኡ ዝትከል ትካላት ድማ ሽዑኡ ሳስተይነብል ብዝኾነ ብቑዕ ዝኾነ ማኔጅመንት ከምቲ ፕሬዚደንት ድብሎ ዓቕሚ ሰብ እንዳዕበየት ትኸይድ ስለ ዘላ ኤርትራ ንዕኡ ከመሓድሩ ዝኽእሉ ሰባት መሚኻ ክትገብሮ ትኽእል ኢኻ ባህላየ እሞ ዘረባ ንውሕልኩም ድራር እዚአን እንተናተይ ሓሳብ ከካፍለኩም ቴንክ ዩ ብጣዕሚ ፅቡቕ ሪቶ እዩ ብጣዕሚ ፅቡቕ ሪቶ እዩ እስከ ሲራክ what do you think ሓሳብ ናቱ እስከ ፊድባክ I think ሪቶ እዩ ፅቡቕ ሪቶ እዩ ማለት ሕቶ ይኮነ Yeah, that's true. أنا حنت حتوني راتني فاسكا حتوني راتك أبزي أخمل منالات تي خبلت أنا عندي حجون حدا بفرات خنقركم زدلي تي عند أوتوبوسي قدم عند جاني عند هفتو مريم أوتوبوساتن عبيت مكاين سرحاني رني دحرناس أنا تجن أو تعرفون دك أمحارة أو أوتوبوسات ناي كتم أسمراون تناي ده أبدا كم حارس الرحانة راني مستي ناي دحرت ناي كوينات جن كل نجار تطويله جي من البعض كحبره هذا معلتون كت أبزنات كمسيو حدا نصر دخان حبريتا إنجنير منشموسي كجلس كم دلوينا تسفاي أب جرماني ضمت سلازس السو نتسرحات وقصو اللوز نايدا كم حارة زي هذا خافت توقصايو وزح كونتينرات نحجون حدا كلتا كونتينر نعوخ وندخل قال خلتا كونتينر يقتلو زغاتي قدامنا توم زنوبرو نعوية نزي حاونا خبلا صنحين أنا توم زنوبرو كما يقرنا خانا بقصهم كم زلنا بريسيدنتون أبز حلفة عنتوي قلص أبيلو ونيريو قلقلون أبز عدق صرح كم زلو إذا درو قدمي شديف تورحي تمي جمارات أبدا كم حارز نبرا ناي عبيت ماكاينن أو تن أوتوبساتن أو صرحة تي مسرح خيد الله أبز قرب عوان توديو كمتي زنبرا ناي كتما أوتوبسات توديين أبس مرا ويدمان قطرات زخدا أوتوبسات كنرئين تسفالني أتنقد محجي تساريحن أبس مرا أب عصب زنبراون أبز حلف أوانات أبزن حسرة أو ترانسبورت زبل أبت ميديا قريبا ينيري تن أوتوبساتون بعل رئي ينيري سلازسي كمت خبلة صنحيو دومستيك تبعقمنا هنقول نقول مهوراتنا ذلونا بالطعم الصحي تبقصي من قصير تراس بزحيو ولا نزناي مدري بابور دنبرون أتوم زنورو عبيتي كي حلفو هلو أبزومنا أشتخو وارارس على ويلو بزح سعيريو مقد بابور دي نتن بابورات كما جيران كم دبقصوان تتبقصو تتنسعي بابور دبلون كاوس تبقصي نيرو مهنياتو توم قداموت كي حلفو هلو كما جير كان أبزي من إسي ولدو تساقاقرو دبليمو أتوم نعاند سرحوان زنبرو درو نابزوم من إسيات ولدون أتساقاقيرمو نخسر حبز قرب عوانتن أوتوبسات كنرئين أبدا كم حارة تسفعلني سلزنزون نزحونا خبل صنحي بتسرات يخنقرو
መዲበ በቃ ስለዚህ እሱ ይትመደብ ደሎ أب إذا جيت بزح كنزارب كلنا ولا بريزنت زون كزارب كله هذا منقستي بزح كجبري في التنكم زلون رلنا يجبرون على عزيز بزح أنا I think تي معرتي تمنقسز تعاطف زلون سعر زلون كومبليمنت اللي هو كبر اللي هو أنت تزبس حسب كسام عز ذلك كبيرترا what is going to be the part of the IT private sector እቲ private sector ይጠቕላላ ኣብቲ conversation ዘይ ኣትዘሎ እሱ ድማ ነፍሱ ዝኻለ ኣጀንዳ እዩ I mean ደቂ ሰባት ብተፈጥሮም ስስዕ ኣለዎ ስፒች ክትዝብ ከለኻ ኩሉ ግዜ what is the ንዓይስ ብኸመይ ትትንክፈኒ እዛ ጉዳይ ዝብል ሕጂ ኣብ ኤርትራ ዘሎ መንእሰይ ኣብ ግንባር ዘሎ መንእሰይ ይፅበ ነይሩ ንዓይ ከንታይ እዩ ክኾነኒ ዝብል ሕቶ ኣለዎ ኣነ ኻበይ ናይ ክፋል ኣለኹ ናብዚ ናይ ቁጠባዊ ፕላን እቲ መንእሰይ ኣነ ኻበይ ኣለኹ ንዓይ ከንታይ እዩ መጻኢ ናተይ ስለዚ ሓንቲ ካብቲ ብትኽክል ኣድረስ ምግባር ዘድልያ ዘሎ ጉዳይ መንእሰያት ናይ ኤርትራ እጅብ ዘሎ ብዙሕ ሰብ ሰዓትኩም ደገ ኮይንኩም ገንዘብ ስለ ዘለኩም ዓቕሚ ስለ ዘለኩም ገለ ስለ ዘለኩም ትብል ኣም ላይፍ ፌር ኣይኮነን ይርዳእኒ እዩ ነቲ ሃገር ደው ኣቢልዋ ዘላዊ ዘሎ ግን ብኸመይ ክትሕግዞ ትኽእል ነዚ ሰብ እዚ ክትብል ከለኻ ብቁጠባ ደረጃ ክንርኢ ከለና መጀመርያ ህንፃ ኢና ክንገብር ዘለና ኣብቲ ህንፃ ድማ ሓደ መንእሰይ ወላ እኮ ሓደ ኣነ ደፍራሃኒ እቲ መንግስቲ ኣጣይሱ እንታይ ክገብሮም ዝብል ሓሳብ እውን ክህልዎ ይኽእል ፀገም ክህልዎ ይኽእል ኢለ ይግምት ኣነ እዚ ኩሉ መንእሰይ ኣብ ግንባር ዘሎ እዚ ኩሉ ፃዕሪ ዝገበረ ኣብ ምንታይ ከተዕዮ ትኽእል ድሕሪ ተጣየስ ኢልካዮ ድሕሪ ስራሕ ዘይፈጢርካሉ ኣብ ካልእ ነገራት ይክባል ስለዚ ነዚ ሰብ እዚ ንምጥያስ ሓደ ካብቲ ናይ ብሓቅቲ መንእሰይ ኢንጌጅ ክኸውን እንተኮይኑ ዕድላት ክረክብ እንድሕር ኮይኑ ወላ እውን እቲ ምጥያስ እውን ክሳለጥ እንድሕር ኮይኑ ፅባሕ ንጎ እቲ ፕራይቬት ሴክተር ክሰርሕ ኣለዎ ፕራይቬት ሴክተር ንክሰርሕ ድማ ኮንስትራክሽን ቁፅሪ ሓደ እዩ ስለዚ መንግስቲ ኤርትራ ሲሪየስ ዝደገ ዘሎ ህዝቢ ክጥቀመሉ እንድሕር ዘሎ ኮይኑ ህንፃ ክጅምር ክኽእል ኣሎ ህንፃ ምጅማር ድማ ስስዕ ኣይኮነን ነቶም ደገ ደለዎ ኣይኮነን ደገ ዘለው ገዛ ክሰርሑ ባዕሎም ኣይኮኑን ሰርሕዎ መነለቓይ ካብ ኤርትራ ይክኸውን እኒዋለ ካብ ኤርትራ ይክኸውን ሑፃ ካብ ኤርትራ ይክኸውን ኤቭሪቲንግ ካብ ኤርትራ ይክኸውን ስለዚ መንእሰይ ናይ ኤርትራ ስራሕ ክረክብ እንታይ ነይሩ ኣብቲ መጀመርያ ህንፃ ክግበር ከሎ ኣብ ኤርትራ ኩሉ ሰብ ይሰርሕ ነይሩ ንኣሽቱ ከለና ኢና ስራሕ ጀሚርና ኣብ ከረንዳ ቪላ ዝበሃል ነይሩ ኣብኡ ስርሑ ስለ ዝበልዎም ምኒዋለ ፀገም ሰብ ስለ ዝስእኑ ዝነበሩ ዘርከበ ሰብ ይትሰርሕ ኣይደኖ ደቂ ክንደይ ከለና ስራሕ ጀሚርና እንተነያቆም ይኸልውኻ እንተደልዮም ግን ይቡኻ ስለዚ እንታይ ማለት እዩ ናይ ስራሕ ዕድላት ኮንስትራክሽን እንተሎ እዩ ዕድል ዝፍጠር ሰብ ካብ ክሰርሕ እዩ ዘድሊ እናሰርሐ ሽዑ ኤሳ ዲኻ ትቦ ሰሪሕካ ዲኻ ትቦ ገለ ነገር መንግስቲ ክሓስብ ምኻለ ሕጂ ግን ኩላታ ትግበር ዘላ መንግስቲ ጥራይ ዝገብራ ዘላ ኣፍኮርስ መንግስቲ ፀገም ከጋጥሞ ከም ዝኽእል ርዱ እዩ እዚ ኣይ ናይ መንግስቲ ኣሎ ክንዶ ሓይሊ ዘለዎ ኣሚና ኣሜሪካ ዘሎ መንግስቲ እኳ ኢና ንርኢ ዘለና ብጀካ ፅዋር ካልእ ክገብር ኢናዮን ሰሚናዮን ዘይንፈልጥ ስለዚ ኣይ ቲንክ እቲ መንግስቲ ነቲ ፕራይቬት ሴክተር ኢንጌጅ ንክገብር ገለ ነገር ክገብር ትፅቢት ንገብረሉ ንሱ እውን I think ምስ ናይ ኣሜሪካ ይዘተሓሓዞ ዝመስል ምስ ኣሜሪካ ክንፀምድ ኢና ክብል ከሎ እቲ ናይ ኣሜሪካ ፖሊሲ ለንቀነ እኳ ምስ ናይ ኣቢ ዝገብሮ ዘሎ ዕንበራ እውን ንብዛዕባ ምጥያስ ንክዛረብ እውን ስክፍታ ኣለዎ ይብርግፅ ምክንያቱ ጢን ተሰሪሑ ዘሎ ጎረቤት ኣነ ክወርር የናበለ ዝዕድር ዘሎ ብዛዕባ ምጥያስ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ ጀነራሊ እዞም ቶፒክስ እዚኣቶም ብዙሕ መንእሰይ ናይ ኤርትራ ክፅበዮም እዩ በዚ أنا يمل سيكت مخون أنا يمل أنك خالو أنا يمل أنك خالو ورصيك أنا يمل أنا قتلمت أنا يمل أنا مود حامت أنا يمل أرحخون منه دوز بلد أتعبون متكلم أنا وأنت زي سكر حتوري كلهم ودي الرهانة أنا يا بل أنا دراي سناي أنا يا زيت بلانتا زي بحالي بدك موش تلمحط غداري أنا انت الكهت التقام اللو مش لوسخة سنف كويلو أنا يا بل أنا انت الكب يبلون أبسا
يقولون عبسة قوسم كمان بسة قويتا قبلي أنت قويتا فنا أنا تلك سايكونا نتعنا زنق فتحي زقنعك خمقنا أنا يبن أنت الخصاصنا قويتا قبلي أنت قويتا فنا أنا تلك أيكونا نتعنا زنق فتحي زقنعك خمقنا أنا يبن أنت خصاصنا أنت إريتراوي سببا مرهاوي يبلون أبس قوزن كمان لسا